مزن وزیر شہباز شریف غزہ پیس بورڈ ءِ دیوان ءَ ہوار بیت۔ بنشون ءِ ردا غزہ بورڈ آف پیس ءِ اولی دیوان 19 فروری ءَ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءِ سروکی ءَ برجم دارگ بیت۔ کراچی ءِ دمگ سائیڈ ٹاؤن، میر بحر ٹاؤن، یو سی کوہاٹی، محلہ نمبر 7 جاہمنند لین ءُ آپ ءِ بلدیاتی سہولیت ءِ عدم فراہمی ءِ ہلاپ زہرشانی کنان ءَ مرکزی دگ بلاک کتگ۔ دمگ ءِ مردماں گوشتگ کہ دراجیں لین ءِ بندش ءُ آپ ءِ شدید قلت ءَ معاملات ءِ زند اثرمند کتگ۔ وزیر داخلہ سندھ ضیاء لنجار ءَ گوشتگ کہ ترندیں گام ءُ موثر تحقیقات ءِ وسیلہ ءَ آسانی ءَ گل پلازہ ءِ حقائق منظر ءَ آرگ باں۔ وتی یک بیانے ءَ آئی ءَ گوشتگ کہ جسٹس آغا فیصل ءِ سروکی ءَ قائم انکوائری کمیشن 8 ہفتگ ءَ وتی رپورٹ ءَ سرجم کنت۔ سروزیر پنجاب مریم نواز یک روچی ءِ سرکاری تر ءُ تاب ءِ ہاترا کوئٹہ ءَ سر بوتگ۔ کوئٹہ ایئرپورٹ ءِ سرا گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ صوبائی وزراء ءِ ہمراہی ءَ آئی ءَ پرتپاک وش اتک کتگ۔ ایشی ءَ پد سروزیر پنجاب گورنر ہاؤس ءَ سر بوتگ، ہمودا کہ گورنر بلوچستان ءَ چہ ون ٹو ون گند ءُ نند بوتگ۔ وزیر دفاع خواجہ آصف ءَ گوشتگ کہ ناشرکاری ءَ بھارت ہوار انت ءُ افغانستان ایشی ءِ وسیلگ جوڑ بوتگ۔ ما اے درستیں جیڑہ ءِ گر ءُ دار کنیں۔ اسلام آباد ءَ پارلیمنٹ ہاؤس ءِ ڈن ءَ میڈیا ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ بلوچستان ءُ خیبر پختونخوا ءَ ناشرکاری ءِ سینکڑیں ویل پیش اتکگ انت۔ بلوچستان ءِ بازیں ضلعاں موسم سارت ءُ ہشک بیت، چوشکہ شمالی دمگ ءَ سارتی برقرار بوگ ءِ گمان۔ حساب ءُ داد ءِ ردا کوئٹہ ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 2 degree centi grade record king بوتگ، وہدے کہ قلات ءَ درجہ حرارت صفر ءَ در رستگ۔ زیارت ءَ پارہ -1، ژوب ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 5 ڈگری ریکارڈ۔ دادو میہڑ ءِ دمگ قاضی عارف ءَ پولیس موبائل ءِ سرا تیرگواری ءَ چہ سئے پولیس اہلکار شہید ءُ یکے ٹپی۔ ایس ایس پی ءِ ردا میہڑ فرید آباد لنک روڈ ءِ سرا ملزمان ڈکیتی ءِ کوشست کنگ ءَ بوتگ انت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ ازبک صدر شوکت مرزایوف ءِ دورہ ازبکستان ءِ دعوت قبول کتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ کہ پاکستان ازبکستان ءَ گوں نزیکیں سیادی غیر معمولی انت۔ پاکستان ءَ موجود سفیر الشیر توختایوف ءَ چہ ایوان صدر ءَ گند ءُ نند ءِ نیام ءَ صدر پاکستان ازبکستان صدر شوکت مرزایوف ءَ نمدی پیش کتگ۔ سندھ کابینہ ءَ اوورسیز پاکستانیانی واستہ ڈیجیٹل پراپرٹی رجسٹریشن ءِ منظوری۔ صدر پار پاکستانیانی پراپرٹی رجسٹریشن آسان جوڑ کنگ ءِ واستہ ایکٹ 1908 ءِ ترمیم ہم منظور کتگ۔ سروزیر سندھ سید مراد علی شاہ ءَ گوشتگ کہ سیلف ڈیڈ ایگزیکیوشن نوں آن لائن بیت کنت۔ سری لنکن صدر انور کمار ڈیسانیکے ءَ ٹی20 ورلڈ کپ ءَ پاک بھارت ءِ میچ ءَ یقینی جوڑ کنگ ءِ واستہ مزن وزیر شہباز شریف ءِ منت گپتگ۔ سری لنکا ءِ صدر مزن وزیر شہباز شریف ءِ فون فیصلہ کن ثابت بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ ناشرکاری ءِ استیں ویل ءَ شہید بوتگیں پولیس افسر ءُ کارندہ ءِ لوگ ءَ تر ءُ تاب کتگ ءُ گوں آہانی کہول ءَ دلپدردی درشان کتگ ءُ فاتحہ ونتگ۔ آہاں شہیدانی چکاں گوں گند ءُ نند کتگ ءُ آہانی سرجم ءَ سروکی کنگ ءِ کڈنی داتگ۔ نومی انٹرنیشنل پاکستان آرمی ٹیم ایسپرٹ ءِ مقابلہ کھاری ءَ سوبمندی ءَ گوں ہلاس بوتگ۔ I S P R ءِ ردا گڈی مراگش ءِ ہاسیں مہمان آرمی چیف ءُ chief of the defence force field marshal Syed عاصم منیر بوتگ۔ آئی ءَ ٹیمانی پیشہ وارانہ ءُ ذہنی صلاحیت ساڑاتگ۔ کوئٹہ ءِ دمگ لیاقت بازار ءِ حلیم پلازہ ءَ 20 جنوری ءَ لگتگیں آس بازیں ہفتگے گوستگ، بلے انگت ءَ اثرمندیں تاجرانی بحالی ءِ واستہ انگت ءَ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ۔ ویل ءَ کساس 150 ءَ گیش دکانانی روزگار دکاندارانی روزگار اثرمند ءُ بازیں دکان ستکگ ءُ پر بوتگاں۔ آئین آرٹیکل 109 ءِ درچ ءَ بلوچستان اسمبلی ءِ دیوان 11 فروری ءَ بیگاہ ءِ ساعت 3 ءَ طلب کنگ بوتگ۔ جارانک ءِ ردا سرکاری ءُ در سرکاری سلاہ بندیں گاڑیاں ہم اسمبلی ءَ پترگ ءِ اجازت نہ اِنت۔ بلوچستان ءِ سرکار ءَ شہیدانی قربانی خراج تحسین پیش کنان ءَ کوئٹہ ءِ دو پولیس تھانہانی نام بدل کنگ ءِ منظوری داتگ۔ نوٹیفکیشن ءِ ردا پولیس اسٹیشن خروٹ آباد، پولیس اسٹیشن شہید غنی خروٹ آباد ءِ نام ءَ کنگ بوتگ۔ پولیس اسٹیشن سریاب شہید محمود الرحمان پولیس اسٹیشن ءِ نام ءَ کنگ بوتگ۔ صدر آصف علی زرداری ءَ گوں سینیٹر فیصل واوڈا ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ صدر آصف علی زرداری ءَ فیصل واوڈا ءَ گوں بازیں بنگپانی سر ءَ گپ ءُ تران بوتگ۔ گند ءُ نند ءَ سندھ ءِ بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ پیسریگیں مزن وزیر راجہ پرویز اشرف ءُ سینیٹر فیصل واوڈا ہم گند ءُ نند کتگ۔ کراچی ءَ ٹریفک ویلاں یک راہ گوزی بیران بوتگ۔ بنشون ءِ ردا بلدیہ یوسف گوٹھ کٹ ءِ نزیک ءَ پیش اتکگیں ہال ءِ سرا پولیس ویل جاہ ءَ سر بوتگ۔ جیکب آباد ءَ بے ایمنی ءِ ردا یکشلا برجاہ۔ تھانہ سٹی ءِ سیمسرا مولاداد پھاٹک ءِ نزیک ءَ سلاہ بندیں ملزماں احمد علی ٹالانی سلاہ ءِ زور پلتگ۔ چرائی ءَ چہ موٹر سائیکل ءُ نگدیں زر لٹ ءُ پول کتگ ءُ ویل ءِ ہلاف ءَ برانز گپتگیں مردماں زہرشانی کتگ۔